حراي مجمرة خمي أمسكم كبرات حوات كما يوعلكم درجة دا مسيح حجي لومي كمتي قدمنا نقو تينا يزنا برنا عبيت فردي إنا وعلنا مالتي قال أكتيفيست إسرائيليان كمونانه عبناي شفي باز نزي فلتا عبزي صار سدتنياتات بزح أصيافي تكبرات زجبرت سبيتيا ولا أنت تكبر زلا سبيتيا مالتي كابتي تجمر كبابي 10 عامات 8 عامات كبابي بزح عينت قف عند فت مزمت سبيتيا لكن بزح حسب استقدس لا عين برن عبزي دحيرة تجبروا زنبرت راحت جن ناب قلوا عند آخرك زيت اللي زربا مزرابن كالن نيرو مالتي سلازي بمنصورو دما بوليس نتي كله تجبروا أكيبهم كسي مسريتهم لا مالتي بمسرة ذكالم عنتي أبيت فردي بيت الشالوم ناي تل أبيب بيت فردي وعلالهم مالتي نخلعي جزيعة جناون كقتصلي مالتي انتايوتي مخصصية بلك زتزرزري لنجن 14 إغرتا كستات قريبو والو مالتي كم تفت فيديو تريو كناتو مثل لنا مئتاو كلياتنا كسعمين قالينا تقاجاجو علالهم معنتي جن كاوهم كم استردعنا ولاتي كتفيشو مزبهال ويدماتي كسون سيدو مثل زلو 14 كسي نعان نخلته مساز خودن قريب له مالو مالتي 14 خستات انتاي زبل نسو تحدى جرافيتي تكبر زنبرت ويدما تسؤلو زنبرت عن مندقات كيدا تصحفو حماق صحفتات كمخا دحر قلو عند اخر كاز قبر صرفتاتن كالن نقولو زماليو بزحلو صبيرنا ايام ببناين زلناتي كستات بو غبنኛ ኮይና ዳክቶት ዘገበነኛ ዳክቶን ገናን ቤት ፍርድ ዝግደፊው ግን ትቀንዲ መخصصያ እዚ ኔሩ ማለቲ ናብ ቆልዑ ዝመሃሩሉ ቤት ትምህርቲ መዋዕል ህፃናት ገለ እንዳኸድካ ዘይድሊ ዘረባ ምጽራፍ ገለ ምስአል ማለቲ ተሪኹሞ በዚ ቻርኮል ዝመስል ገለ አቡ እንዳጻሐፈት ኸይድ ማለቲ ስለዚ እዚ ሁሉ እዚ አኪቦም ከሰስተኻት ሃገር ባዕላያ ማለቲ ፖሊስ ናይ ተላቪቭ كس مسريت الله مالتي بعصيرو أبو زو على كم زراهم ما بزحلف سوون نبجز مسيم كمبيوتر لابتوب ناتا ولا نايتهم مساز خرو ناي كلهم وسيدهم كامر ميرمو مالتي كلهم سام وسيدمو أبتي كسي لهم زغربو دما كابتي حسيب نايوز نبرنات بيل ويزوزو أبتي تكشرت ويدما أبتي كسي أفتح عنك نايت كسي تيوم مزلو أبزي متصاوتي قلعو نايغان مسمار كنقبر حسيبنا يزبل مسمار مالت مسامر نزقينا قلعو تصاوتو لو زدش ندا سعر زمسل مسمار كتقبرلو مالتي مسمار كقبرلو ولاون تمتصاوتي ارترايان ببزح تصاوتو لو عبدلهم تل أبيب ويدما أبزي دوب تل أبيب تصاوتو لها مفراس زبل مدبهم حيزهم نيرو مالتي نسان تيوم مساء زخدون زي بخمير غيبامو بوليس كم زبالكم تلفون أو سيدوميم نسوم استصحح فوتو مستم مسارح تاعي جن نعوخ نفرس كلنا كاميرا كيهلو ندار أنا إناقنا فرصو زلنا تبل بناتها مالت ناتا قالي زي مالتي سلازي زي أخذ قبر تحسب نيرا مسمار ويرما زي كالو خابزي بزو بيت صحفتات كم كارتون يمثل جيروم ورقاقة زتقعوا له تاريخهم انتهي بها ايفولتون يجن نايش مسمار له دققتي كموغا عفتي قلعو زتصاوتو ناي بيت تمهرتي مصاوتي حوصا تي سعر زمسل كمو خنقبري مدبنايا تبل مالتي كمزي اخذ قبر حسيبا نيرا እዚ ሁሉ እዚ ዘማልአ እዩ ክስ ተመስሪት ላዘሎ مالتي بزعبا فردي انتاي تباهيلا معاسي اقل زي بحانت معالت زوها بايكونن زي نعاء لومي امس يمو زلو خسي كاب حدا عمد كساعة حلت عمد كوسي دي خيلي كساعة تفرد مالتي انتاي تيكندي ابزي اقداسي نقر كخون زخيل جن سقاب زي توسينا جزي من الباتم طبقاتاتنا تا كفرسوا يخلو ويون كقصل يخل كساعة توسينا جزي جن كاب ساعة شو منتن هينوكو
ክሳብ ሰዓት 8 ናይ ምሸት ምስ በዓል ቤታ ማለት እዩ በዓልቲ ቤታ ጓልያ ለዝቢያንያ ማለት እዩ እሱ ፀገም ኣይኮነን ምስኣ ጥራሕ ክትዛወር ከም ዘለዋን ብዘይካ ምስኣ ምዝኾነ ሰብ ክትዛወር ከም ዘይብላን ዝብል ውሳነ ተዋሂብሎ ማለት እዩ ክሳዕ ማእስዩ ፍሉጥ ኣይኮነን ክሳዕ እቲ ምሽፓት ዘሎ ማለት እዩ ወይ ድማ እቲ ክሲ ክሳብ ዘሎ እዩ ዝብል ዝኾነ ሓድሽ ነገር እንተልዩ ወይ እንድሕር ወፂኡ ከዓ ክንነግረኩም ኢና ማለት እዩ ክሳዕ እዚ ሕጂ ግን ካብ ሰዓት 8 ናይ ንጎ ክሳብ ሰዓት 8 ናይ ምሸት ምሽዶ ናብ ቤት ትምህርቲ ክትከይድ ናብ ቆልዑ ክትከይድ ምስ ዝኾነ ሰብ እውን ወይ ምስቶም መሳርሕታ ይኹን ክትራኸብ ከም ዘይብላ ካብ ገዝኣ ወፃኢ ክትዛወር እንድሕር ኮይና ድማ ጥራሕ ምስ ተበዓልቲ ቤታ ከም ትዛወር ማለት እዩ ስለዚ በዚ ኣጋጣሚ ዝኾነ ኤርትራዊ ቆልዑ ክትፀርፍ ወይ ገለ እንተሪእዋ ናብ ፖሊስ ክድውል ይኽእል እዩ ካብ ሰዓት 8 ክሳብ ናይ ንጎ ክሳብ ሰዓት 8 ናይ ምሸት ብዘይካ ምስ ተበዓልቲ ቤታ ንብላ ዘለና ምስ ካልእ ሰብ ኬና ኣብ ዝተፈላለዩ ቦታ እንተሪኢኹማ ደው ኢልኩም ክትሕብሩ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ዝኾነ ኤርትራዊ ደው ኢሉ ክሕብር ይኽእል እዩ ኣይፍቀዳን እዩ ማለት እዩ ክሳዕ ማእስዩ ዝቕፅል እዚ በቲ ቤት ፍርዲ ተባሂሉ ዘሎ ክሳዕቲ ተኸሲሳትሉ ዘላ ሓዲኡ ዘፍልጥ እዩ ዝብል ግን ምናልባት ክቕየር ይከኣል እዩ ጉባእ ኣይኮነን ከምዚ ገይርኩም ምንቅስቓሳ ክትቅንሱላ ገለ ኢሎም ከጉድልዎ ተኽእሎታት ኣሎ ይግባይ ሓቲቶም ተም ጠበቓታታ ማለት እዩ ተም ጠበቓናታ ካልእ ነዛ ሰበይቲ እዚኣ ብዙሕ ኣብ ስታይና እንታይ ድበሃል ክትፈጥረልና የብላን ግን ብሓፈሻ ኣብ ደቅና ነፃውተሉ ወይ ኣብ ንእከቦ ኣብ ዝኾነ ኣጋጣሚታት ንገብረሉ ከምቲ ንሳ ትገብሮ ዓይነት ምግባር ክትስከፍዋ የብልኩምን እዚ ክብል ከለኹ ብዙሓት ቆልዑ ኣሎ ደቂ 13 14 ቀዲሓ ዘምፀቶም ማለት እዩ ፀለምቲ ትፈልጥና ክንቀትለኪ ኢና ገለ እንዳበልዋ ማለት እዩ ስለዚ ከምዚ ዓይነት ዘረባታት ብሓቂ ካልእ ስም እዩ ዘትሕዝ ንዓኻ ግን ምስ ሓረካ ትብሎ እቶም ቆልዑ ካብ ዝያዳ ሕማቕ ፀርፊ ምስ ተፃረፈቶም ብድሕሪኣ ቴሌፎን ኣውፅያ ትስእሎም ማለት እዩ መጀመርያ ብዘይ ካሜራ ትፀርፎም ኣብቲ ዝስምዖም ትፀርፎም ብድሕሪኡ ንሶም ሕማቕ ዘረባ ክምለሱ ምስ ጀመሩ ከዓ تقدحهم مالتي حما غايكونن ولا حن تقام يقولون مصرف صرفات خيري ولا حن شجري يقولون جن من هالبات تنعخذ بكاس اللي أبت حبرة حساب مسوس أو تجن رأيهم كم زي أمس قبرون ومبالغن قروب كحق زايو زبل حساب الوا بهم يا أخوات وصلوا حجي كاب حجي عفوا من عبسهم قولوا عيا بلنا دس بلوم يبلو دس بلوم يزاربوا عدميهم ون حتى تصرفهم اللي أزقبر يلنجن ثم عبيتي جن بستخ على متن كنا حفرة يبلنا مالتي نحنا أبتن إحنا زلنا يو بوتا عند حرد عمزياتنا سيلنا كم تاني ساعة قبرها مقبار ترح كموفان متهرام قال زي بلو مالتي كاله أبزغنا كم عينة سقمتات كتوصل كلا نبوليس محبارون صبغي معناته كسب حجي تي بمول وكستات قريب لازلو بوليس زعمت وتزيكون نمبر زخونة إيرتراوي كبعلم تنبلايسون زورو مالتي زخونة إيرتراوي نا بوليس كيرو حبريتا عمل كتلا أي فلتني انتهي تمخنياتنا أي كرداني كلني مالتي زخونة إيرتراوي زقونا فوتو زغلون دابلت أبقولعنا بقلن كسب حجي نا بوليس كيرو خمزي يراوي كمزي يرا هالناس بيك ساعة فنيت ودماز غاز بيل زبهال نا بقولعو كساعة زقورت اللوقات أمنيري مالتي لازم نايزون قولعو ولدي سلمتاي نا بوليس كيرو مشعو زي حبرو كرداني أي كلام جنكم زبلتي ناي بوليس حبريت هاوس إزالو مالتي إذا وسيلة مزالو سقومتي بعلم زوسرو سقومتي مالتي سلازي كلنا زخم زي عينات نجارات كن جبرو خن كلالنا كله بقى خن شقرة ريبلنا بالسنك إذا سبيت زي نبين دمر عتمت حنسا دك عنستيو بدحرنسي إلى نزيهم يقوم حجزتوا بزلهم رأيون كجفا معات قلت بالشيمي مالتي كلكم عين نقرات حجتي زي مخصاص ونعاء كتكعا زي مخالو تاير بحالا يكونتن كتقبرو زقباقا تبقى رأت فلت من هالبات أبز عدي كساب بدحريت زي سألتك تقبرو نقري لن والي تفلت يا بز حالي فالسألتن حموشة دك عنسيو بحقوين أسئلاتن معناتو بقنمي تسئلاتن خصائي خلين بدحريت جن نسان مخانن بخمي كرجاج آخر أبيت في الخيران مالتي سلازي يلوم تمتمات قبل تاريخ الصوت كم تنسات قبران إحنا ممكن نقبر كن لنا مالتي يتمخنيات جنسيو سلام أنت سبات بغرميتان زي تسألن كم زبل كومي حنت سب بزي فقدا بغرميتا سئلان حراو سياتا كتكسست إليا مالتي
ካልእ ኣብ ጊና ገለ ምስኣል ይፍቀድ እዩ ኣብዚ መርኻባት ሲቡር ዝበሃል ወይ ድማ ናይ ህዝቢ ምንቅስቓስ ዘለዎ ምስኣል ፍቑድ እዩ ኣብ ፕራትዩት ናትካ ኣብ ገዛኻ ኣብ ንስኻ ትካልካ ድዩ ኣብ ገለ መፅያ ክትስእለካ ግን ፍቑድ ኣይኮነን ማለት እዩ ስለዚ ንዕኡ እውን ክንሪኦ ክንክእል ኣለና ኩሉ ባይ ኤኒ ሚንስ ግን ንዓና ኣብ ከምዚ ተሸግረና ገለ እንድሕር ደኣ ኮይና ናብ ፖሊስ ከይድካ ምሕባር ፅቡቅ እዩ ማለት እዩ ይውስኸልካ እዩ ነቲ ኣብ ልዕሊኣ ዘሎ እንታይ ተፅዕኖ ወዲ ጉርጃ ሓበይ ምርዑቲ እያ ከምኣ ዝበለት ሰበይቲ ኣላታ ይውስኸልካ እዩ ማለት እዩ ስለዚ እዚ ክብል ዝደሊ ብዛዕባ እቲ ፍርዲ እንታይ ኢሎማ ናብ ቆልዑ ምቕራብ ደኸሊኦማ ገለ ዝብል ሕቶታት ይመፅእ እዩ ከም ዝበልኩኹም እዩ ኣብ እስራኤል ከምዛ ናይዞም ኣብዚ ዓድና ዘለው ጉኑፋት ድጉድግ ኣቢሎም ሸዓታ ፍታሕ ትኹን ኣይትኹን ከም ደስ ዝበሎም ዝፈርድኻ ከም ኣይኮነትን ኣብዚ ብዙሕ ዓመት እዩ ዝወስድ ስጋብ ሕጂ ናብ ቆልዑ ትቕረቢ ዝበላ የለን ኣይክትበሃልኒ እውን ማለት እዩ ኣብዚ ቀረባ ገና እቲ ናታ እቲ ክስታት ክስማዕ እዩ ጠበቓታት ናታ እውን ንዓኣ ዝኸውን ንዕኡ ዝነፅግ ቲኡን ከቕርቡ እዮም ንሱ እውን ክስማዕ እዩ ከምኡ እንዳበለ ክቕፅል እዩ ማለት እዩ ክሳብ ሕጂ ተዋሂቡ ዘሎ ኣኽርዓ ወይ ድማ ተዋሂቡ ዘሎ ውሳኔ ንዓኣ ግን ካብ ሰዓት 8 ምናልባት ነቶም ሕጂ ተኣትዉ ዘለኹም ክሳብ ሰዓት 8 ናይ ምሸት ካብ ንጎ ክሳብ ምሸት 12 ሰዓት ምስታ በዓልቲ ቤታ ከምኣ ዝበለት ጥራሕ ክትዛወር ኣብ ጎደና ምስ ካልእ ሰብ ክትዛወር ኣይፍቀዳን ናብ ዝኾነ ቦታ ክትከይድ ኣይፍቀዳን ክትከይድ እንተኮይና ከዓ ምስኣ ጥራሕ ምስ ዝኾነ ከምኣ ፀረ ስደተኛታት ይኹን ምስ ካልእ ክትራኸብ ኣይፍቀዳን እዩ ማለት እዩ ኣብ ገዛ ምስ ድልየታ ትራኸብ ትኽእል እያ ኣብዚ ኣጋጣሚ እውን ንኩልኩም ከም ሓላፍነት ኣብ ተላቪቭ ትነብሩ ማለት እዩ ኣብዚ ዝበሃል ዘሎ ሰዓታት ወይ ኣብ ቤት ትምህርቲ ወይ ኣብ ትካልኩም ወይ ኣብ ቆልዑ ዝፃወትሉ እንድሕር ደኣ መፅያ ንፖሊስ ክትሕብሩ ትኽእሉ ኢኹም ክሳዕ መኣስዩ ዝቕፅል እዚ ንዝብል ግን ክሳዕ እቲ ፍርዲ ዘሎ እዩ ዝብል እቲ ቤት ፍርዲ ግን ከም ዝበልኩኹም እዩ እቲ ቤት ፍርዲ እቲ እቶም ጠበቓታት ናታ ጉባእ ኣይኮነን ሓደ ሰብ ምንቅስቓሱ ክትክልክሎ ምስ መን ከም ዝኸይድ ክትውስነሉ ስለዚ እዚ ዝበሃል ዘሎ ቅቡል ኣይኮነን ኢሎም ከም ብሓድሽ ይግባይ ሓቲቶም ክቕንሱላ ይኽእሉ እዮም ን30 መዓልቲ ን20 መዓልቲ ን10 መዓልቲ ወላቲ ን2 ዓመት ክኸውን ይኽእል ብዝተፈላለየ ማለት እዩ እሱ ክኸውን ስለ ዝኽእል ክሳብ ዝሕጂ ዘሎ እየ ዝነግረኩም ዘለኹ ማለት እዩ ስለዚ እዚ ክብል ከለኹ ከም ዝበልኩኹም እዩ እቲ ናብ እስር ቤት ክሰዳ ዘይክእል ወይ ድማ ማዕተር ባይት ኣብ ገዛ ናይ ገዛ እስርቲ ክገብራ ዘይክእል ግን ሹፋም ከም ዝበልኩኹም እታ ሰበይቲ ወላዳ ንፅላእ እያ እምበር ዳሓን እያ ትገብሮ ትፈልጥ እያ በላሕ ሰበይቲ እያ ማለት እዩ እቲ ትገብሮ ንሂወት ኣዝዩ መስኳን ማለት እዩ ክሳዕ ሞት ወይ ካልእ መጉዳእቲ ማህረምቲ ከብፅሕ ዝኽእል ስራሕ ስለ ዘይትሰርሕ ክትእሰር ወይ ድማ እስርቲ ናይ ገዛ ክትከውን ዝሰርሐቶ ስራሕ የለን ወላ ኣብቲ ፖሊስ ኣቕሪቦ ዘሎ መስረጅታት ማሲ ፕግያ ማለት ከምዚ ፍዚት ወይ ንምህራም ወይ ንምቕታል ወይ ንካልእ ዘሳብብ ነገራት ክሳብ ዘይገበረት እዚ ናይ ምእሳርን ናይ ካብ ገዛ ከይትወፅእ ዝብል ገደብን ኣይግበረላን እዩ ማለት እዩ ስለዚ ክትርእይዋ ኢኹም ደስ ይበልኩም ኣይበልኩም ክትርእይዋ ኢኹም ኣብ ጎደና ግን ከምዚ ዝበልኩኹም እዩ ማለት እዩ ናይ ብሓቂ ክሳብ ሎሚ ዝኾነ ሰብ ዝመለሰላ የለን ኣይመለስናላን ግደፍዋ እዛ ሰበይቲ እዚኣ ካልእ ናይ ኣኽለና እንዳበልና ኢና ንኸይድ ነርና ካብ ሕጂ ንኔው ግን ነዛ ሰበይቲ እዚኣ ብከምዚ ክሓልፈላ የብሉን ማለት እዩ ኣብ ዝረኸብናያ ቴሌፎንና ኣልዕልና እሱያ እታ ሎሚ ዘላትና በትሪ ንስያ ማለት እዩ ሲኢልካ ከምታ ንሳ ትብላ ምግባር ፅብቕቲ እያ ንዓኣ ማለት እዩ ከምኡ ክንገብር ክንክእል ኣለና ካልእ ናብዚ ዝመፀትና እንዳሃደምና እንዳበልና እንተኸይድና ንዓኣ ደስታ እዩ ዝፈጥረላ እዚ ከምዝታት ነገራት ማለት እዩ ስለዚ እዚ እቲ ቀንዲ ሽግር ኣነ ድሮም ተላቪቭ ወይ ድማ ነዚ ተላቪቭ ዝቃለስ ወሪሶምና ወሪሮምና ሰሊኾም ዝመፁ ዘይሕጋውያን ስደተኛታት እያ ትብል ንከምኡ ድያ ትሰርሕ እንተይልኩምኒ ብፍፁም ክኸውን ኣይክእልኒ እንተኾነ ግን ንስኡ እቲ ከምኡ ዘሎ ማለት እዩ ኣዝ ኣቐዲምና ትግርኛ ጌርና ብኢብሪት እውን ንሸይ እንታይ ዝበሃል መግበርኩ ክሳብ ይሽዝማን እንታይ ዝበሃል ዝኸውን ማለት እዩ ኪቱ ካኻ אז גברת שפיפז אני מניח שתראה את הסרטון שלי עכשיו היא לא רואה אותי משום שאני חסום עצרתני אני קריאה כאלני ግን ይሰዱ ለየም ሰባት እዚ ስርቶን ዚውን ክሰዱ ለየም ክትሪያ ማለት እዩ استكشفي טוב מהיום והלאה לא ילך לך ככה
אנחנו נפעל בדיוק כמו שאת פועלת, אנחנו נבוא למקום שאת תמצאי פה, כל הזמן אנחנו נהיה איתך, נהיה שם, נתנהג בדיוק כמו שאת מתנהגת, אפילו ביותר קצת חוכמה משלנו. אז גם ככה לכל האנשים שחושבים ששפי פז פועלת למען שחרור דרום תל אביב, איך שקראת לעצמה, ממש לא. אז אני אתן לכם דוגמה קטנה גם כן, שהייתה מתווה לאום, זאת אומרת מחצית מהפליטים יישארו כאן, ומחצית הם יצאו למדינות מערב, החלטה של ממשלה, של בנימין נתניהו, ואז שפי פז התנגדה לזה. 4 שעות מאחר מכן, ראש ממשלה ביטל וחזר מההסכם. זה אומר ששפי פז היא רוצה להשאיר אותנו פה. אז האם תכן ששפי פז דואגת לדרום תל אביב? ממש לא. אז היא דואגת אולי לעצמה קצת, לקחת קצת כספים מאנשים, בשביל שכפי שהיא אומרת שאני נלחמת להוציא אותם וזה, לא תוציא אותנו, אני חושב שגם נשאר גם אחריה פה. זה המצב. שפי פז לא דואגת לדרום תל אביב, היא אישה גזענית, ממש. היא גזענית, היא חינכה לזה, היא לא אוהבת ילדים, היא לא מסוגלת לראות אדם בצבע כהה עור. היא לא יכולה את זה, זה מחרפן אותה. אז זה מה שיש לי להגיד. אז לכל האנשים שאומרים, שפי, אנחנו איתך, כל הכבוד וזה, זה הכל חרטה. אף אחד לא תומך בה, אנחנו היום היינו בבית משפט, אף אחד לא בא, חוץ מחברת כנסת אחת, שהוא קצת גמד, חבר כנסת, איך קוראים לו? סמוטריץ' בצלאל, הוא היה. אלה האנשים הגזענים שמעודדים אותה לעשות זאת. ויש אנשים שתומכים אותנו גם, אנשים כמו סיגל, ברק, ועוד הרבה מאוד פעילים שתומכים בנו. בעיקר שהם תומכים בבני אדם, כן? אז היא עכשיו מחפשת תרומה, לקחת כסף, כן? מאנשים בשביל להיאבק, ככה היא אומרת, להיאבק. אבל היא לוקחת כסף בשביל לרדוף ולהטריד ילדים קטנים בגיל 7-8. ילדים קטנים. בשביל להיכנס לבית הספר ולגנים כדי להטריד ילדים קטנים ונשים. איתנו אין לה אומץ להתמודד, אבל עם ילדים קטנים. היום ראיתם אותה, היא ברכה, כל פעם שאנחנו הולכים, ניגשים עליה, לשאול אותה, בשביל מה היא עושה את הדברים האלה, היא כל הזמן בורחת. באיזשהו שלב גם שפכה אלינו מים. אז מים זה ברכה, זה בסדר. ትግርኛ ቀደም አቢለ ገረ ነረ ብራዘር אז כתסמעני לנסאውን ማለቲ מהיום והלאה אנחנו לא נשתוק, אנחנו נהיה איפה שתהיה וזהו. אז עד שתפסיק לרדוף ילדים, אז כבר אנחנו לא נתייחס עליה. אנחנו לא מתייחסים עליה כישבה, אנחנו פשוט מתייחסים עליה כי אנחנו צריכים להגן על הילדים שלנו ועלינו גם כן. אוקיי. זה מה שאנחנו עושים, אז זה מספיק, חפרתי לכם יותר מדי. בקיצור, שפי פז, תפסיקי לרדוף ילדים אחרי ילדים קטנים. די, נמאס לנו פשוט. אין, עכשיו מהיום את לא תהיי לבד, אנחנו נהיה איתך כל הזמן ונגיד לך מספיק לרדוף ילדים.